او بوش دل وش۔ او اندر نشہ اڈا بندہ نا۔ مئے دعوت ہمیشی جیونی براتاں، جیونی نوجواناں، یک فیصلہ کنے۔ شمارا یک فیصلہ کنگی۔ ضلع گوادر سرا مسلط 40 سال ٹولا، یہ عبرتناک شکست ہے، عبرتناک۔ انی کمردانی بستگی جی، ارے جیونی ٹاؤن چیئرمین ماں بھائی۔ شیروانی آرڈر داتے نا کہ ٹاؤن شیروانی ضرورت نہیں، شیروانی اسے آرڈر داتے ہیں کہ جیونی ٹاؤن چیئرمین ماں ہے۔ ما جیونی چیئرمین بھائی، گڑا جیونی چتو ترقی کا۔ بلے جیونی مردماں کمو وتی چکانی فکر ءَ بکنے۔ تی چک حقیقتاً بدوا دیا۔ ما ای چکارا جہنم ءَ دور دے گئے۔ غلط فیصلہ، پدا اسے غلط فیصلہ۔ وتی غلط فیصلہ ءِ وجہ ءَ چی۔ وتی غلط فیصلہ ءِ وجہ ءَ چی۔ ما صحیح فیصلہ بکنے، مئے ملک ترقی کرے۔ اللہ بھی قرآن ءَ گوشتا کہ اے قوم، شما اگاں تبدیلی نہ لوٹے، اللہ شمئے حالت ءَ بھی تبدیل نہ کا۔ اگاں ما آپ نہ لوٹے، اس کی گپ جنے کہ جیونی آپ نے، جیونی آپ نے، پہ گپا بے آپ نے، تو ڈاکٹر کرا مرو، تو 33 چکر بگو تپ، 33 چکر بگو کلگ، 34 چکر بگو پشاک۔ رو، تپ رو، پشاک رو۔ پہ تسبیح کنگا، پہ شور کنگا، پہ گپ جنگا، آپ مسئلہ حل نبی۔ جب تک جہد نہ کنے، کوشش نہ کنے، محنت نہ کنے، اے ظالمیں ٹولہ شکست نہ دے، اے حمل ٹولہ عبرتناک شکست نہ دے۔ حمل ٹولہ شکست اگاں نہ رسی، مئے تقدیر تبدیل نہ بی۔ اے دیوالا لکھتا۔ اے حمل ٹولہ کجام ہے؟ اعتباری کئے مسقط ءَ روئے؟ دان علاوہ۔ اے ظالم خلاف مئے دگہ چی خلاف ہے؟ مئے ایکڑ جنگ نہیں، مئے جائیداد جنگ نہیں، مئے ٹھیکہ جنگ نہیں، مئے مراعات جنگ نہیں۔ ما 100% قائل ایں کہ مرچی مئے چک تباہ و برباد آں، حمل کلمتی ایشی ذمہ دار ایں۔ مرچی مئے ٹاؤن بے آپ ایں، حمل کلمتی ٹولہ ایشی ذمہ دار ایں۔ ما دے دینی مردماں بھی، علماء کرام، دیندار طبقہ بھی ایک گپے جنا۔ اللہ تعالی قرآن ءَ پہ حسر مردم، بلائیں مردمانی ڈبل عذاب ذکر کتگ۔ انشاءاللہ تعالی قیامت روچ ءَ دو عذاب دا۔ قرآن ءَ وان۔ اللہ پاک لہتے مردمانی ڈبل عذاب ذکر کن کہ اللہ اشاں ڈبل عذاب دا۔ آ کیا؟ آ علاقے ہما بااثر معتبر مردماں کہ آیانی غلط فیصلہ، وتی دوستی فیصلہ، سنگتی فیصلہ، تعلق داری فیصلہ بنیادا وت بھی تباہ، قوم بھی تباہ۔ اللہ شاں ڈبل عذاب دا قیامت روچ۔ قرآن ءَ وان، قرآن پاک ءَ وان۔ حمل کلمتی مرچی شراب خانہانی سرپرستی کنگائے۔ اگاں یک دیندار مردمے حمل ءَ را سپورٹ کن، آ شراب خانے ءَ سپورٹ کنگے، آ وتی انجام ءَ قیامت روچ ءَ یاد رکھے۔ ما چار شراب خانے کن گوادر ءَ، ما دھرنا داشا سیل کن، پچ کیا کتا؟ پتہ لاتے رہی، یعنی پہلی تقریر ہے کہ حمل بلوچ قوم ءَ، حمل چنو واسطہ قیمتی ہیرے کہ قدرا بکنے۔ اگاں شما اشی قدر نہ کو، انچو تعریف ہے، انچو تعریف ہے، انچو تعریف ہے، مگو یہ گانے واجہ زمانگا پیدا بیت، پیغمبری بیتگا۔ چار پارٹی مئے خلاف یک جاگہ، چار پارٹی۔ چار۔ چیا؟ وجہ چی؟ جمعیت، بی این پی مینگل، نیشنل پارٹی، جمعیت علماء، فیصل شاہ، پی پی، بی این پی پارٹی والے، انچی پارٹی وہ نام ہے، تو نہ جانا۔ اے کو فیصل شاہ کجام پارٹی زانے؟ ایشانی یک پارٹی 2018، یک پارٹی بی این پی عوامی۔ دو ممبر صوبائی اسمبلی، یک فیصل شاہ، یک اسد۔ اے پارٹی دو ممبر ہیں۔ میڑتا کہ کئی جنین صوبائی اسمبلی ءَ رو، شگو منی یا یگو منی، شگو منی یا یگو منی۔ جنین صوبائی اسمبلی ءَ کئی رو، بی این پی عوامی لوٹو۔ اسد ءَ وتی جنین بلوچستان اسمبلی ءَ با، احسان شاہ وتی جنین سینیٹر کو۔ مغرب ءَ بی این پی مینگل ءَ را دا، پدا راست سینیٹر۔ مغرب ءَ بی این پی مینگل ءَ شت، احسان شاہ، احسان شاہ وت پارٹی ءِ صدر ہے، جنین بی این پی مینگل ءَ مغرب ءَ شت۔ ارے مرد برونت گڑا جنین کا جدا الٹا ہے۔ اسی بلوچ نظام ءَ جنین مرد پشتا رو۔ ادا بی این پی مینگل ءَ مرد جنین پشتا رو۔ احسان شاہ وتی جنین مینگل ءَ پترے سینیٹر بنائے۔ اللہ اختر مینگل گوشی، اختر مینگل گوشی من بلائیں سیاستدان ہے، ترا تو احسان شاہ بلائیں سیاستدان ہے۔ کہ وتی جنین پترین تے سینیٹر کنائیں۔ تو سیاستدان ہے یا احسان شاہ؟ اے پارٹی، اے چار پارٹی یک جاگہ مئے کتا۔ چیا بھائی؟ سارا فاضل چوک ءِ گٹر مئے وجہ چہ پچے۔ شما چاریں چیا یک جاگہ؟ اسپتال ءَ ڈاکٹر نے، ذمہ دار مائیں۔ اسپتال ءَ پیناڈول نے، چہ ذمہ دار مائیں۔ آپ نے، چہ ذمہ دار مائیں۔ لائن نے، چہ ذمہ دار مائیں۔ روزگار نے، اے ذمہ دار مائیں۔ خدا پریس کانفرنس ہے گوادر ءَ چاریں پارٹی۔ او عمل پریس کانفرنس کرے کہ گوادر تباہ ہے، ما یک جاگہ بیتگیں۔ گوادر تباہ کیا کتا؟ گوادر برباد کیا کتا؟ گوادر بے آپ و بے لائن کیا کتا؟ یک ثواب مارا رسی جیونی والا، یک ثواب مارا رسی۔ آ کجا ثواب ہے؟ اشرف و عمل ما یک جاگہ کتا، تپاک کتا۔ اے دوئیں تپاک کتا، اے پتی جنگ پتا چہ 56 سال ناراض تا، اے یک جاگہ بیتا، ناکوزت، برازت کو ناکو، برازت کو کاکا و برازت یک جاگہ بیتا، الحمدللہ، مئے خلاف، یعنی کاکا لالا یک جاگہ پہ وت بھی یک جاگہ نہ بیتگا، یک جاگہ کنوکی، یک جاگہ کتگا۔ واجہ یا یک جاگہ کتگا۔ شمارا ہمیں دعوت ہے، جیونی مردماں، ما ادا اشتاتگیں۔ اشانی کرا ناجائز دولت ءَ، عمل کرا، حرام زر ءَ، لوٹماری زر ءَ، ڈاکہ زری زر ءَ، ناجائز دولت اشانی کرا۔ اشی مردمانی ضمیر ءَ بایا زیرے۔ انی من ترا کلو را دے گیا۔ اشی ہمیں کدا جلسہ کن، جلوس کن، اوٹ شپا بچا ما چے کنے۔ گڑا ما کلو والے وت جست کنیں، شما اوٹ شپا چے کنے زانا؟ شما زانا دو رکعت نفل والے، اللہ مارا توبہ، حرام باز وارتا، مارا معاف کن۔ چی اتنا ما چو نہ کنے، چی کنے، ختم قرآن کنے، انا۔ چہ سچی شما یک جاگہ بیتا، ہمیں کدا حرام 40 سال وارتا، چم دیما شما ظاہر پر قیامت روچ ڈولا، شما توبہ انا، بس زرد ہے۔ ووٹ ءِ شپ ءَ ما زر دئے، مردمانی ضمیر ءَ پایا دیرے، مردمانی ایمان ءَ پایا دیرے۔ ہرچی بکناں جیونی ءِ مردماں، شما گواہ بیتا، ما سجنا پدا گواہ کنگا۔ ہرچی بکناں، نی امن ءِ لانچ ٹنگے۔ ہرچی بکناں، پورے مسقط ءِ ریال ءَ بیاراں، پورے مسقط ءِ دولت ءَ بیاراں، نی امن ءِ لانچ ٹنگے۔ باندا بوٹی، پوشی بوٹی، اے مایا بوٹی، آ مایا بوٹی، اے سال ءَ بوٹی، آ سال ءَ بوٹی۔ گڑا بوٹی ما شمارا خوشخبری بوٹگ ءَ پدا دیا انشاءاللہ۔ لانچ ٹنگے۔ یک لانچ مئے گے ما تیل لگائے نے پہ مئے لانچ ءَ سوار پہ۔ آئیے لانچ ٹنگے۔ نی دولت ءَ، آگے کونسلر ءَ رابطہ کن۔ پیسرا مئے گواہ بایا زرتا لاتے۔ گواہ اغوا کتا۔ کونسلرانی گواہ اغوا کتا، چیر داتا، دولت داتا۔ انجنے دیا، ٹرائکے دیا، 10 ایکڑ دیا، 10 لکھ دیا، 20 لکھ دیا، 25 لکھ دیا، سولر دیا، دولت دیا۔ انی یک کونسلرے ءَ مئے داتے 50 لکھ۔ اے کئی زر ءَ؟ اے کئی زر ءَ؟ حرام ءِ دولت ءَ، حرام ءِ سر لاپانی تاں۔ حرام ءِ زر ءَ سر لاپانی تاں۔ اگاں ما اتکیں، صفائیں گپے، اگاں ما کائیں، مئے بلائیں ہدفے، اے حقیقتے، مئے دل چو سک نبی، جب تک کہ 40 سال اشاں مئے نسل، مئے قوم، مئے مات و گوار، مئے نوجوان، اشاں تباہ و برباد کتگاں۔ چو مئے دل سرد نبی، جب تک اشانی لاپا چہ حرام مکشے۔ دل سرد نبی۔ کونسلرانی شروع منڈی، باندا پوشی تک منڈی لگتا۔ واجہ مسقط ءَ چہ بلا بلا مردم اتکگاں۔ نگورا چکر لگایا، دیہاتا چکر لگایا، شہرا چکر لگایا، نشتگاں، بریکا زرتگاں، ریال آرتگاں۔ اودا قابوس برادر پریشان، ریال مسقط ءَ چہ گارے، اندا گوادرا شتگاں۔ ادا بھائی ریال گوادرا اتکگاں، ریالانی چہل قدمی ہے۔ ریال تقسیم بہ گئے، بلے انشاءاللہ، انشاءاللہ، 20 سال پیسر ما یک جہدے شروع کو، 20 سال پیسر ہما گپ قوم ءَ را، نوجوانانا، براتاں، گوارانا بار بار گوشگائے، اے ٹولہ ءِ خلاف جرائے۔ منی یک تصویرے شما عمل کو ما نہ گندے۔ 20 سال ساری فیصلہ ہے کہ جب تک اے ٹولہ ضلع گوادر سرا موجود ہے، جب تک اے ٹولہ ضلع گوادر سرا موجود ہے، ما تباہی و بربادی مارا کس کشت نہ کن۔ جب تک اے ٹولہ موجود ہے۔ تو بیائے، ما شمارا چے تاوان لوٹا۔ 4 سال، 40 سال تو عمل ءَ را داتا۔ حضرت عمل جان، 40 سال شما حضرت عمل جان ءَ داتا کہ شمارا بینک داں، شیر داں، سنگ مرمر روڈ داں، لندن ءَ چہ ڈاکٹر کاری، آغا خان اسپتال دا بنائینی۔ بلے اے مکاراں پراڈاں ہچ نہ کت۔ 4 سال مارا بدے۔ یک ووٹے کار، ما یک ووٹے لوٹگ ءَ۔ اے یکے ووٹے کار ما پیسرا ما کتا۔ اے یکے ووٹے کار ما کتا۔ کتا نہ کتا؟ یکے ووٹے کار ما کتا۔ شناختی کارڈ تو چیک پوسٹ بیا نی، ایف سی و کوسٹ گارڈ چورزا، آئندہ انشاءاللہ ووٹا بعد بھی مزید شا توبہ فرمائے۔ اللہ توبہ فرمائے۔ مئے وعدہ پہ، مئے ووٹا بعد کے تحریک ہے، ما کوسٹ گارڈ اور ایف سی اشم بلوچستان ءَ گندگ نہ لوٹیں، مئے تحریک ءِ ہدف ہے۔ کوسٹ گارڈ اور ایف سی، اے دوئیں بلوچستان ءَ بابا۔ مارا اے بلوچستان ءَ قبول نہ، بلوچ ءَ قبول نہ۔ ایف سی بلوچانی قاتل ایں۔ ایف سی بلوچانی قاتل ایں۔ گوارانی قاتل ایں۔ معصوم چکانی قاتل ایں۔ نوجوانانی قاتل ایں۔ آ مارا قبول نہ۔ کوسٹ گارڈ، کوسٹ گارڈ، چی نام ما کتا؟ روگن گارڈ۔ کوسٹ گارڈ شراب کار کئے کن؟ کئے کاری ہے؟ Coast guard. شپ ءَ 2 بجہ لانچی لئی سیکورٹی والا کئے؟ Coast guard. تریاک لئی شپ ءَ سیکورٹی کئے دا؟ Coast guard. شراب لانچی لئی سیکورٹی کئے دا؟ Coast guard. Coast guard نام ہے ساحل محافظ۔ دگہ انچیں دو محافظ مارا بی ما جوڑ بئے۔ بلائیں محافظ۔ اے مزید کہ چیک پوسٹ قائم ہے، انشاءاللہ مزید شما گندگا ہے۔ انشاءاللہ اے چیک پوسٹ، اے کوسٹ گارڈ، اے ایف سی، اے مئے انشاءاللہ اقدیم مایا مئے کہ وتی احتجاج ءَ آغاز کرے، پدا کوئٹہ لانگ مارچ اعلان کرے، آنے مر انشاءاللہ۔ انی ہوشاب ءَ مئے